استاد، استاد، کیا کرݨے ٻیٹھے ہو استاد جی؟ استاد جی، کیا پڑھݨے پئے ہو؟ پنو، پنو۔ استاد جی، اے پینٹ نہیں، عینک پئے، عینک توں پتہ لڳسی۔ میں تاں کھجی تے آیا ٻیٹھاں، کھجی تے۔ اے نبوئے، نبوئے، عینک پا کے ݙیکھ، عینک پا کے ݙیکھ۔ ہیں؟ ہاں، عینک پا کے ݙیکھ۔ عینک؟ اوئے۔ نبوئے۔ حقی نبویا ہے اوئے۔ ہاں۔ میں ولا کھجیاں کتھاں ہن، میکوں ݙکھلا۔ اچھا، ٻہوں دور ہن، دور ہن، ٻہوں۔ اچھا، میں ول ڄلدا پیاں کھجی تے۔ ٹھیک ہے۔ ہاں، پنڈ پٹینا۔ توں آویں نہ پچھوں لوسیا۔ نہ، میں نہیں آندا۔ استاد، استاد، کتھاں چڑھیا نے استاد جی، کتھاں چڑھیا نے؟ اے عینک پاتی می، کھجی نظردی پئی ہے۔ اے تے کھجی میں منے نا، پنڈ تے کائنی ایندے اتے۔ پنڈ کائنی، گوشے کھڑا نہیں۔ کشے ہی کائنی، کشے کائنی۔ گوشے کھڑا نہیں۔ گوشے تے کھڑا نہیں، وچ اتھاں ہے جو کشے کائنا۔ توں لوسیا کہ میں پچھوں نہ آویں، ٻلی کھا ڳئی ہے انہاں کوں۔ ہاں، ٻلی، میکوں لڳدا ہی ہے۔ توں کیوں ہے میرے پچھوں لوسیا؟ میں وینا پیا۔ نکل دا، میں کھجی تے پنڈوں کھنا۔ ݙر لڳدے۔ اللہ، چندر تے جا رہا ہوں، چندر تے۔ انڈیا پہنچ ڳئے، اساں اتے پرو ویسوں۔ بابا، وت کتھاں چڑھیا ونڄے؟ آسمان ہے، خیال کریں، کتھاں ویندا پئیں؟ چندر تے ویندا پیاں، چندر تے۔ اے رستہ ہی تو غلط لائے۔ واہ، واہ۔ اے نہیں۔ اے انہاں پرو ویسی تھوڑا ہے، انڈیا جتھاں لتھے۔ اے انڈیا دے پرو ویسی۔ فر، فر، چل، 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 چل۔ فر، فر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آدا خیر ہے؟ الحمدللہ۔ میں ہک سائنسدان کوں ڳولیندا وداں، کوں ݙٹھے ہی؟ سائنسدان؟ او ایویں رومال ٻدھی ودا ہوسی، عینک پئی ودا ہوسی، دیسی بندیاں آلی کار ہے، ہے ٻہوں وݙا سائنسدان۔ واقعی او سائنسدان؟ ہاں، اوں کوں سب چیز دا پتہ لڳدے۔ اوئے یار، میں وت سمجھساں تو پاگل او ہے۔ چندر تے ونڄݨ دی مشین بݨائی ودے۔ اوئے ویندا پیا، میں اوکوں ہٹکے نہیں، اوئے، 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 او تاں ڳول ہے، کتھاں پتہ ہی کݙے ڳئے؟ ہݨ جائیں تھیں کھڑا یار، میں سمجھساں مذاق کرا پیا، واقعی۔ آ میرے کٹھے ڳلوا گھن۔ یار۔ السلام علیکم۔ سائنسدان، السلام علیکم۔ Not disturb me. سائنسدان صاحب، کیا حال ہن؟ No disturb me. میں تہاکوں ڳولیندا ودامی، خیر ہے، کیا ٻیٹھے کریندے ہو؟ یہ لوگ کہتے ہیں یہ کھجور کا درخت ہے۔ ہے وی کھجور؟ جی، یہ تو کھجور ہے، مجھے بھی لگ رہا ہے، لیکن میں اس پہ امرود آنا چاہتا ہوں۔ او کیویں؟ وہ امرود آئیں گے اس پہ۔ اچھا، میں وی واقعی ڳولیندا وداں، میکوں کم ہے تہاݙے نال۔ جی، جی، بھائیا۔ ٻلو میرے نال ہک ایکسپیریمنٹ کرݨے۔ تساں فیس جیڑھی آکھسو تہاکوں ݙیساں میں۔ میں پہلے اس پہ امرود لگا لوں۔ اچھا۔ جی، یہ امرود آئیں گے، بچے کھائیں گے، ہمیں دعائیں دیں گے۔ او تاں ٹھیک ہے، میݙا کم جو ہے، میں تہاکوں جتنا آکھسو منہ منگی قیمت ݙیساں۔ میݙے واسطے ہک مشین تیار کرݨی ہے، اوہا کر ݙیو۔ وہ کم سے کم جو وہ تیاری ہوتی ہے نا، ہاں۔ وہ چاند پر جانے کے لیے ہوتی ہے، اس سے آگے جانا ہے تو بتاؤ۔ ہاں، ہاں، جانا تو آگے ہے۔ جی ہاں۔ اچھا۔ چل رہے ہیں۔ امرود لا گھنو۔ جی، امرود لگ رہے ہیں۔ اے کینجھے امرود لڳدے پئن؟ یہ کھجور اب امرود دے گا۔ اچھا۔ جی، جی۔ ایں کرݨ نال امرود ݙیندی ہے؟ جی، جی، ہم اسے بنا رہا ہوں نا۔ اچھا۔ جی، جی۔ یہ اب امرود اس پہ آئیں گے نا۔ اے اتھاں ٹائر کیوں ٹنگی پیا؟ او ٹائر ہی تھیندن۔ یہ ٹائر نہیں ہے۔ ہاں۔ یہ وقت کی مشین ہے، وقت کی۔ Time machine. Time machine ہے، یہ اس پر وقت چلتا ہے۔ اچھا۔ بے وقوف، تم اپنا کام کرو۔ ٹھیک ہے، پچھے میں ڄلدا پیاں۔ ڈبل فیس لوں گا۔ ڈبل فیس ݙیساں تیکوں میں۔ چلو، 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 چلتے ہیں۔ ہاں، ہاں، اٹھیا، اٹھیا، اٹھیا۔ اس پہ بیٹھ کے چاند کی سیر کروں گا اور پیسے بھی لوں گا۔ جی بھیا، آپ نے بولا تھا مجھے مشین تیار کرنا۔ ہاں، اے ہیندی مشین تیار کراندے آؤ۔ یہ ہو گئی ہے نا، آپ اس پہ بیٹھو۔ ہیندے اتے؟ جی، آپ جب بیٹھو گے، میں ایسے کروں گا، آپ چاند پر۔ اے کوئی جادو دی ڳالھ ہے؟ نہیں، یہ مشین ہے۔ اچھا۔ جی، جی، آج کل نئی تیار ہو رہی ہے۔ ایہو جی؟ جی، یہ ڈبل سسٹم ہے۔ ٹھیک ہے۔ جی، آپ یہاں بیٹھ کر چاند کی سیر کر سکتے ہو اور یہاں بیٹھ کر آپ کہیں بھی جا سکتے ہو ویسے۔ مریخ پہ بھی جا سکتے۔ ہاں، مریخ پہ چلے جاؤ نا، اس کے ساتھ میں آئے نا۔ میں پہلے بھڄیساں ایں بوتل کوں، اگر ایکسپیریمنٹ تھیا کامیاب، پچھے میں ویساں چندر تے۔ توں میکوں ماروں ہئی، اے کینجھی مشین ہے، تاسلے شکل والی؟ او بھائی، سنو، سنو، سنو۔ ہاں۔ انڈیا والوں نے پہلے کیا بھیجا ہے؟ روبوٹ بھیجا ہے؟ ابے اسی لیے اس کو تم بھی بھیج سکتے ہو۔ یہ روبوٹ ہے؟ ہاں، پہلے پیسے دو۔ پیسے تو ݙیساں میں، پہلے بوتل میکوں پچا ݙکھال، پیسے تیکوں ڈبل ݙیساں میں۔ دے دو۔ فیس تو دو۔ فیس میں تیکوں ݙیندا پیاں۔ ہاں، پھر یہ جائے گی۔ اے ہالی اے بیانہ۔ بس۔ اچھا، آپ اس کو ایسے پکڑ کے رکھو۔ ٹھیک ہے۔ یہ جائے گی۔ ٹھیک ہے۔ پکڑو تو میں آتا ہوں۔ اسی طرح سے مرغا پھنسایا ہے، اب مرغا کھاؤں گا 1000 کا۔ قسمت سے آیا ہے، کب کا نہیں کھایا تھا۔ اے کیا کرے اڑے بھائی جان؟ بھائی جان، میکوں سائنسدان آکھے، ایں بوتل کوں جھل، ٻیا پئے اݙرسی، چندر تے ویسی۔ او سائنسدان؟ ہاں، او جیڑھے کوں میں ڳولیندا ودا ہاں۔ ہݨے جے میں ٹی وی تے نیوز سݨ کے آیا، او کوڑ مریندا ودے، کوئی سائنسدان کشے کائنی۔ ہیں؟ میݙے کولوں تاں پیسے ہی گھن ڳئے۔ پیسے وی گھن ڳئے؟ اے، میں تاں برباد تھی ڳیا۔ کتھاں ہے ہݨ، ݙٹھا ہے ایکوں؟ او، میکوں کیا پتہ کتھاں ہے؟ میں ایکوں ڳولیندا، میکوں کوڑ مار ڳئے۔